اسلام عليڪم welcome سلبر انسائيڪلوپيڊيا ڇا حال آ خوش آهيو طبيعت صحيح آ هاڻي پاڻ پرابلم ڪنداسي ٽيويهون جيڪو صفا سولو آ هن ڪري پاڻ هن کي صرف سلائيڊ تي ئي سمجهائي ڇڏيو آ باقي جيڪا به پرابلم هن کان پهريون هيا يا هن کان بعد هن ٽيسٽ جو پورو پورشن جيڪو ميٿ جو اهو اسان اپلوڊ ڪري ڇڏيو آ جنهن جي لنڪ مٿي ڪارڊ ۾ شو ٿئي پئي ۽ ڊسڪرپشن ۾ به مليل آ ۽ ڪمينٽ ۾ به ان جي لنڪ مليل آ پوري پلي لسٽ آ جيڪي توهان ڏسي سگهو ٿا بسم الله ڪيون ٿا سوال ۾ ڇا ٿو چئي ته how many of the following numbers are prime هيٺ ڏنل جيڪا به نمبر آهن هنن ۾ پرائم نمبر ڪهڙا آهن هي پاڻ انهن کي ٻڌائڻو آهي مطلب ڪائونٽ ڪرڻا آهن پرائم نمبر ڪيترا آهن سڀني کان پهريون ته پاڻ کي خبر هئڻ کپي ته پرائم نمبر هوندو ڇا آهي مفرد هن کي پاڻ سنڌي ۾ مفرد چوندا آهيون مفرد اهو هوندو آهي جنهن تي اهو نمبر هوندو آهي جنهن تي هڪ جو کوڙو لڳندو هجي ۽ ان جو پنهنجو کوڙو لڳندو هجي ٻئي ڪنهن جو به کوڙو نه لڳندو هجي هن کي پاڻ ڇا چوندا آهيون مفرد هي پاڻ ڳولنداسين هاڻي ان ۾ مفرد ڪهڙا آهن. ست ڏسو، ست تي ٻيو ڪنهن جو کوڙو لڳي ٿو؟ سواء هڪ جي هن جو پنهنجو نه ٻيو ڪنهن جو به کوڙو نٿو لڳي ته هن ڪري ست هڪ پرائم نمبر آهي هن کي سائيڊ ڪري لکيوسين. اٺ تي اٺ تي ٻن جو به لڳي ٿو چئن جو به لڳي ٿو مطلب هي پرائم نمبر ناهي آئوٽ ڪيوس. نون تي ٽن جو به لڳي ٿو نون جو پنهنجو به لڳي ٿو مطلب ڪنهن به هڪ جو به وڌيڪ لڳو پاڻ کان بنا هڪ کان بنا ته هو پرائم نمبر کان آئوٽ ٿي ويندو. نو به پرائم ناهي. ۽ ڏهه، ڏهه تي پنجن جو به لڳي ٿو ٻن جو به لڳي ٿو هي به پرائم ناهي. يارهن تي، يارهن تي ٻيو ڪنهن جو به کوٽو نٿو لڳي سواء هڪ جي هن جو پنهنجي پاڻ جو ته هي پرائم آهي هن ڪري هن کي لکيوسي. ٻارهن تي، ٻارهن تي ٻن جو به لڳي ٿو ٽن جو به چئن جو به مطلب هي پرائم ناهي آئوٽ ڪيوس. ۽ تيرهن تي، تيرهن پرائم نمبر آهي جنهن تي هڪ جو به لڳي ٿو هڪ جو لڳي ٿو ۽ هن جو پنهنجو پاڻ جو لڳي ٿو باقي ٻيو ڪنهن جو به نٿو لڳي ان ڪري تيرهن کي سائيڊ ڪري لکيوسي. ۽ چوڏهن، چوڏهن تي ٻن جو به لڳي ٿو، ستن جو به لڳي ٿو، مطلب هي به پرائم ناهي، ٻاهر ڪڍوس. ۽ 15 تي ٽن جو به لڳي ٿو، پنجن جو به لڳي ٿو، مطلب هي به پرائم ناهي، آئوٽ ڪيوس. 16 تي ٻن جو به لڳي ٿو، اٺن جو به لڳي ٿو، آئوٽ ڪيوس. 17 تي، 17 تي به ڪنهن جو به کوڙو نٿو لڳي سواء ان جو پنهنجي پاڻ تي ۽ هڪ جو، مطلب هي پرائم آهي ان ڪري ان کي لکيوس. ۽ 18، 18 تي ٻن جو به لڳي، نون جو به لڳي ٿو، مطلب هي هي پرائم ناهي. ٺيڪ آ هاڻي پاڻ وٽ بچيا آهن هي ٻار ڪڍي لکيا آهن هنن کي ڪائونٽ ڪري وٺون ڳڻي وٺون هڪ ٻه ٽي چار چار جيڪا آهن مليل نمبرن ۾ صرف پرائم نمبر آهن جيڪا پاڻ ٻار ڪڍي لکيا آهن ۽ ڪائونٽ ڪيا آهن ان ڪري پنهنجو جواب جيڪو ٿئي ٿو هو سي آپشن جيڪو آهي هو پنهنجو جواب آهي ٺيڪ آ اميد آ سمجهه آيو هوندو هاڻي باقي هڪ ته پرائم ٿي ويا ٻيا ڪهڙا آهن هنن کي پاڻ مرڪب چوندا آهيون ڪمپائونڊ نمبر چوندا آهيون هو پرائمن کان بنا جيڪا به آهن هو پنهنجا مرڪب نمبر. مطلب ته جنهن تي هڪ ان جي پنهنجي پاڻ کان بنا ٻئي ڪنهن جو به کوڙو لڳندو هجي هو مرڪب نمبر آهي. جيئن هتي اٺ آ، نو آ، ڏهه اهي، 12 آهن، 14 آهن، 15 آهن، 16 آهن ۽ 18 آهن. مطلب اهو نمبر جنهن تي هڪ ۽ ان جو پنهنجي پاڻ کان بنا ڪنهن جو به کوڙو لڳندو هجي هو ڪمپائونڊ آ. پرائم ڪهڙو آ اهو تي ٻئي ڪنهن جو به کوڙو نه لڳندو هجي سواء هن جي پنهنجي پاڻ جو ۽ هڪ جو هو مفرد آ. ائين توهان ڪمپائونڊ نمبر به الڳ ڪري سگهو ٿا ۽ پرائم نمبر به الڳ ڪري سگهو ٿا ۽ انهن جو باري ۾ ڪو به سوال توهان حل ڪري سگهو ٿا. اميد آ توهان کي سمجهه آيو هوندو. ڪو به مسئلو هجي ڪمينٽ ۾ پڇي سگهو ٿا. چينل کي سبسڪرائب ناهي ڪيو چينل کي سبسڪرائب ڪيو ۽ باقي ويڊيو به پلي لسٽ مان هيٺ گيون لنڪ يوز ڪندي ڏسي سگهو ٿا. خدا حافظ.